شما خوشحالین که موری نزد، ما بیخ خوشحال. او بیت چر دیونگی، چر ویه نه، او خدا جان. چرا بیتر؟ ما هر جایی که بری وی ما باز قنجقیتی، ما همیشه زنگ می‌زنیم. دوباره پس می بخیر. نکوی دیگه روز روزه. دیگه دوستای عزیز، خیلی خوشحالم. بلدش نقل میدیم که شاید ای آخرین ویدیوی ما از جاغوری یا از افغانستان باشه دوستای عزیز. و بعد از این دیگه ویدیوهای ما شاید از دیگه کشورها انشالله آپلود شنه. راستی راست میگی؟ آر، باور، تا بال باورت نشده؟ نه، خدا باور بد نمیشه. خب، خدا رو هزار بار شکر دوستای عزیز. تو تازه خبر شده امروز؟ ما تازه اینال خبر شده ما. او خدای شکر هزار بار. سلام سلام هموطنای عزیز، شب و روز شم بخیر، خوبین، سلامتین، بخیر، اوقات شم خوشه، خانه والای شم خوبه، جان شم جوره. انشالله که صحتمند سلامت باشین عزیزا. شما را خوش آمدید میگم در این ویدیو خو. خیلی خوشحال هستم بیننده‌های عزیز که در یک ویدیو بسیار جدید و کاملا متفاوت با یک خبر خوش و ویژه در خدمت شما عزیزای خو قرار دارم. امیدوارم تا آخر ویدیو ما را همراهی کنید. خو دوستای عزیز، البته یک دونه مرغایی از ما گم شده دیگه. دیروز، پریروز، نمی‌فهمم اوتر، بس پیش خانه دیگه یک دفعه ناپدید شده دیگه. نمی‌فهمم که سگ مگ برده یا شاغال برده دیگه، بچه گذاشته، یک دونش گم شده. اینال یک دونه زی تانا شده، یک دونه مرغایش که بلده زی یگو دونه دیگه د پالی زی بخرم که جوریش نه، دیق میشه بیچاره. هموطنای عزیز، خیلی خوشحالیم امروز، بی نهایت خوشحالیم دیگه. ای هم از منظره منطقه. وقتی دوستای عزیز، بعد از یک سال یک کاری داشتیم، شروع کردیم، بعد از یک سال از نتیجه گرفتیم. این کار از ما خدا شکر دوستای عزیز نتیجه داد. از موگی بلدش ملتا فعلا نه، سورپرایز باشه دیگه. می‌خوایم شما سورپرایز کنم عزیزای دل و خانواده رم سورپرایز کنم. من این دیگه دوستای عزیز، خیلی خوشحالم. بلدش نقل میدیم که شاید ای آخرین ویدیوی ما از جاغوری یا از افغانستان باشه دوستای عزیز. و بعد از این دیگه ویدیوهای ما شاید از دیگه کشورها انشالله آپلود شنه و شاهدی ویدیوهای ما از دیگه کشورها باشین دوستای عزیز. دیگه منتظر ازی روز زیاد بودیم، آرزوی ازی روز زیاد داشتیم دوستای عزیز. اگرچه خو سخت از کشور خود بوچنیم، از افغانستان خو هر رقم باشه وطن ما و شما، واقعا وطن مادر نمی‌تونیم ترک کنیم، ولی شرایط رقم شده که اونجا فعلا، برای فعلا خارج از افغانستان بهترتره بلده از مو دیگه. دوستای عزیز، به او خاطر شاید آخرین ویدیو از ما باشه از افغانستان دیگه. از بیخی زیاد نقل دادم دیگه. هوا امروز خیلی عالیه، آفتابه دوستا. بعد از چند روز ابری و بارانی دیگه امروز آفتابی شده دیگه. خیلی هوای عالیه، هوا گرمه، خیلی قشنگه دیگه. دوستا، ما رو همراهی کنیم، ما برم خانه. باز انشالله در خانه قنجه میگیم دوستا که خوش خبری از مو چیه دیگه. شما خودتون دوستا حدس زدین که آخرین ویدیو از افغانستان، ویدیو بعدی از مو از کجا خواهد باشه دیگه و خوش خبری از مو چیه و بعد از یک سال چی کار از مو نتیجه دیده دوستای عزیز. خیلی یک نتیجه عالی، خیلی هم خوب. کو میری بچه؟ گلخور اشته؟ یعنی سایز گلخور اشته. آبی میزم مگمان تندور کده، بوی دود میه دیگه. واس بچم درگره. واس، کجا میری؟ ای صدقه دختر خوشم، بیا واس نه درگر بچم. وی چه قسم کم شده. سلام، قنجت هم کاری نه؟ خو تندور کدین بخیر؟ خو چطور هستی؟ حال احوال خوبه؟ بیشک بیشک. ابای تو چطوری؟ اوقات خوشه، بخیری؟ چطوری قد روزه؟ خو خدا رو شکر. کم منده بخیر دیگه. یعنی روزه هم بخیر تمام شد دیگه، تقریبا دیگه چند روز دیگه، یک 8، 9 روز دیگه منده، یک 7، 8 روز دیگه بیشتر نمنده. سال پختنی بخیر؟ مکرانی. امشب ده افطاری مکرانی داریم. خیلی عالی، دستشون درد نکنه. خو، خو، خو. ثنا بچه همسایه کوچه نکنه، خو؟ آرد ره. ای صدقه دختر خوشینم برکم. خو، خو. بسیار عالی، بسیار عالی درجه. پیرکی هم مونین؟ نه. فقط مکرونی تانا؟ سبزی نداره. خو، سبزی نداره، نه؟ کچالو؟ ثنا جان، بیا اینجی بیجه. نشد دیگه. سنو، بر بچم گیر تندور بیشی، خود گرم کو، برو. لاف هم نداشتی، نه؟ خو. دیگه تا کس چند سر پای میشی امروز. خو، بسیار خوشخبری درم بلده شم امروز. چیز خوشخبری؟ بوگیم که نگیم بچم. اگر چند تا بال قد بیننده هم نگفتم. خیلی خوشخبریه، خوشخبری که یک سال منتظرش بودیم، انتظاری کشیدیم و بالاخره امروز جواب مثبت گرفتیم، خدا رو شکر. دیگه شاید این روزای آخر از ما باشه ده گرد شم. سیما جان؟ از مو؟ به نظر شم حدس زدین چه کار خواد باشه؟ غزنی بریم، کابل بریم یا از افغانستان بیرون بریم؟ مو که جای ری نبودی بچم. ری نبودی؟ نه. خو، کدام که اس‌ام‌اس نداشتی؟ کیس داشتی و معلوم نبود دیگه. مطمئنی؟ امیدوارم نبودی بچم، شک. نه، کتای. خو، مطمئنی؟ ده مانا کیسی که ده استرالیا داشتیم، کیس بشردوستانه از مو برآمده بخیر. دروغ نزن. او به خدا. شوخی نه تو؟ نه، نه، شوخی وای. می‌خوایم چیش بلدت نشو بدیم که از گوگل. راست میگی؟ آه، به خدا. راستی راست میگی؟ آه، باور، تا بال باورت نشده؟ نه، خدا باور بد نمیشه. خو، خدا رو هزار بار شکر دوستای عزیز. تو تازه خبر شدی امروز؟ ما تازه اینال خبر شدم ما. خدای شکر هزار بار. بعد از یک سال بالاخره کیس از ما بر شد دیگه. آه، اینه دوستا. راست میگین؟ از راست؟ آه، بای راست میگی. باور نمایه. باور چرا نمایه؟ باید باور تو بایه. انشالله که کارای مو جور شده و انشالله که شاید از ازا بریم بخیر. و شکر. ما پارسال بود به پاکستان بودید، نه؟ آره. کیس دیگر کنه. دیگه او قدر امیدوار نبودی دیگه. این امسال بخیر خدای شکر که کیس از ما بر شد دیگه. ما هنوز باور نمیشه. آه، باور کردنی هم نیه دیگه، چون هیچ کدام از ما امیدوار به این کیس نبودیم. ابای تو دیق شده بگ منیم. نه، دیق هم نشدم، بشه قدر خوشحالم. خو. خدا خوشحال شدی. شما خوشحالین که موری نست، ما دیق. اوه، ابای تو چرا دیونگی، چرا ویه نه؟ او خدا جان، چرا بای بتر؟ ما هر جایی که بری وی ما باز قنجقیتی، ما همیشه زنگ می‌زنیم، دوباره پس مایی بخیر. نکوی دیگه، روز روزه. اینه دوستای عزیز، آبیم چون مور زیاد دوست داره، ثنا جان را، سیما جان را، هر بار که گپ از رفتن میشه گریه منه. من از آن نمی‌خواستم این ویدیو را ثبت کنم، ولی خب بخاطر که شما دوستان باز آگاه نبودین، نه؟ آگاه نبودین، باز به او خاطر گفتم این ویدیو رو ثبت کنم، شما دوستان آگاه شنین. از او خاطر دوستای عزیز دیگه ویدیو ریختم. بابای، چرا رویه نیوی؟ نکوی بابای. هموطنای عزیز، خیلی سخت خدایش، بخاطر که دوری. این آبیم تازه نوسش بلدین، نوسه خیلی دیق شده. از یال مو تا بال نرفته، بای تو مو که برو چیز کار کنی تو؟ ها؟ خدا شما نگاه کن. درد داغشم نشونه. چرا به یک دی بخی اوقات تلخ ده و ده شب روزه. مردم خوشحال میشه دیگه که رایی میشه، خوشحال میشه. خب اونجا بهتره، آینده از ما خوبتره. ثنا بچم، تو چیز میگی؟ سیما کد خوشحال است که آبیم وینه خوشحال. شوخی کدم، شوخی کدم، از راستی. آقای شوخی کدم، خدا و راستی شوخی کدم. دوستای عزیز، آبی از راستی بود که ما اصلا باور نمی‌شد به خدا، ولی ببخش به قرآن. تو ده ای روز ما نمی‌خواستم این ویدیو تو اصلا گریه کنی. بای. خیلی شما خوشحال میشین که ما نه، ما شوخی نموی، کمره مخفیه وی؟ نیه، او راست نیه وی. ما راستی کاش که مو خسلای. اصلا وی نه، کاش که ما امروز، امروز کس 1 اپریل، روز دروغگویایه. ما امروز خواستم یک دروغ کیچه قنجه شما بگیم، قنجه شما بیننده. خیلی ببخشین، معذرت می‌خوایم. بیننده عزیز، شما هم مرا ببخشین. امیدوارم که از بزرگواری خو مرا ببخشین. دوستای عزیز، امروز کس 1 اپریل، امروز روز دروغگویای. دوستای عزیز، من خواستم یک ویدیو تهیه کنم دوستای عزیز که امروز این روز دروغگویای 1 اپریل که مو کارای از مو جور شده، کیس مو جور شده، مریم استرالیا. دوستای عزیز، دوستای عزیز، مو کجا، استرالیا کجا؟ میگه آقای سلطانی یک دونه شعر می‌خواند، او شعرش زیاد می‌گفتم، گفت گهی در خواب بیند، سر گفتم در خواب بیند پنبه دانه، گهی له له خورد گه دانه دانه. شعرش زیاد می‌رفته. مو کجا، اونجا کجا؟ اینا را به خدمت دوستای سلام کلام کنم. ببخش به خدا، ما نمی‌خواستم تو وی، ما وی نه شما. او دخ پاک. دوستای عزیز، سلام، چطورین؟ خوبین؟ جان جوره؟ خدا کنه که جور و خوش هم جا باش. او ابی چرا کنی؟ ما پشت کمره یک گریه دیم. ما شوخی کدیم، خدا راستی شوخی کدیم. او یک باور نداره که قسم بخورم. نبود، نه استرالیا. خدا نگاه کنه، داد و رفتن دورن دیگه. خدا کن یک شی 10 سال شده، 15 سال، یک شی 20 سال. چهار گو کجای افغانستان ده دوش نه؟ حالا تو هم خوشحال میشی که ما خارج برم. خارج هم که دوری داره دیگه، چیز. نه بای، خارج ده کجا، کار ده کجا. انشالله که ما همه افغانستان عزیز ما خیلی ارزش داره، ولی از همه جایی که قدم در افغانستان یک آرامی، یک امنیت باشه، یک کاروبار، یک لقمه نان اونج گیر باید. مو خدا هزار بار شکر کنیم و سپاسگزاریم از خداوند. زندگی خوبه. خب، دوستایی که خارج کشور هم، خداوند اونا رو هم نگاه کنه، انشالله حفظ کنه. خب، دوری در کل دوستای عزیز از فامیل، از کشور، از وطن خیلی سخت. ما درک کنم دوستا. دورن، کلگیش دورن. چون دوستای عزیز، ما 4 ماه در پاکستان مندم، واقعا ما دیونه شدم. خدا این خیلی سخته. این آفرین به شما، درود به همت بالای شما که حوصله مونین. خصوصا یک درود خاص، یک سلام ویژه بلده اوی ده عزیزایی که در کشور اندونزی زندگی مونه دوستای عزیز، که خیلی جوانای از مو 10 سال، 12 سال دوستای عزیز که بستر نوشتی در کشور اندونزی زندگی مونه و بی سرنوشتن. ای کاش اونا مرفتن و مقصد خو می‌رسید. از اونا خیلی سخت‌تر از همه، به خاطر که هم از فامیل دوره، هم از یک جایی، هم از مقصد خو دوره. دوستای عزیز، من به برکت از ماه مبارک رمضان، به برکت شب‌های قدر و آبروی آقای امام زمان انشاءالله دعا مونیم هر چه زودتر کارهای دوستایی که در اندونزی و بقیه دوستایی که مشکل داره حل شنه و دوستایی که در اندونزی خصوصا به مقصد، به مرام که دارن برسن، به آرزوی که برسن، هر جایی که دیگه. ما دوستای صادقانه دعا مونم، هر وقت پشت نماز خو دعا مونم و خصوصا در شب‌های قدر دوستا ما دعا مونم که خداوند مشکلاتش حل کنه و انشاءالله به زودترین وقت از بستر نوشتی انشاءالله خلاص شین و در کشور دلخواهی که دارین بونی برسین. دیگه ابی جان خیلی ببخشید، معذرت می‌خوایم، تو گریه کدی، من نمی‌خواستم که او دیده بوشونه در شاو بزرگ، در شاو روزه، در افطار. احساس که رفت دیگه. نه، ما کجا شما جای خو مریم، هیچ وقت. مادر بیخی مرقمه یک ماه نیستم. شاید دیگه مزال دل از ما باید کلگی مادران مرقم بلده اولاد. سخت خدایش، سخت. یک سیما خوشحال شد خنده از راستی، نه از شوخی. خیلی خوشحال شده که خوشحالی از ما خراب. از راستی بشته اون زنگ زده، گفته بلیت هواپیماش من ده بون میدان هوایی غجور پرواز. خارج رو یک اینمی خارج رو هست دوستای عزیز. مقصد ما زیاد خارج شوق ندارم، خدا راستی اینه. اینمی خارج رو. ما دوستای عزیز یک لحظه آب هوای جاغوری به خدا بلدیم یک دنیا ارزش داره. فقط خدا یک جانجوری، یک سلامتی بیدیم. یک کاربار، یک امنیت، یک آرامی باشه برادر، یک لقمه نان اینجی گیر مو بایه، خدا را هزار بار شکر. دیگه دوستای عزیز، ویدیو زیاد طولانی نشنه. امروز 1 اپریل را روز دروغگویا، به تمام دروغگویای دنیا تبریک میگیم. انشالله که جور صحتمند باشین و از این بعد انشالله دروغ نگین. دروغ بسیار کار خوب نیه دیگه. گفتیم بچه توی دنیا دروغ نمی‌زدیم، امروز چطور رقم؟ نه، ما دروغ نمی‌زنیم دوستای عزیز، چون هیچ وقت از طرفدار دروغ نیم. ولو هر کار شما دوستای عزیز به خاطر کار دنیا، به خاطر مال دنیا، چون دنیا دوستای عزیز، دنیا دو روزه میگذره با خوبی و بدی خو، پس ارزش ازی نداره که دروغ دهیم یا خلاصه خوب نیه دیگه. دیگه بابا جان بازم معذرت بخوایم، ببخشی، سیما جان تو ببخشی، بخاطر که خیلی خوشحال شد که خیر گفتیم بروم، ولی متاسفانه که خواهش می‌کنم. خدا تو وقت خوش کنه. الهی آمین. قد شما قاطی. وقت خوش کنه، دار دور است. خداوند عمر بده، خداوند نگاه کنه و آرزوهایشان رو برآورده کنه. نماز روزه ش قبول کنه در این ماه مبارک رمضان. آره انشالله، آره انشالله. خب سیما جان، برو بلیط از او خانه بگر. بلیط خو بگر خو. دیگه بار بستری خو بستک بخیر. ما امروز دروغگویا را به صبح تبریک می‌گیم، امروز از ما دروغ گفتی. ما در زندگی دروغ نگفتیم. این اولین دروغ ما دوستای عزیز، 1 اپریل اولین دروغ از ما. انشالله که دیگه تکرار نمیشه، قول میدیم. دیگه هموطن عزیز، یک دنیا سپاس، یک دنیا ممنون از حمایت های همیشگی شم، از کامنت های قشنگی که میدین، از اینکه ویدیوها رو سیل مونین، ویدیوها رو لایک مونین. دوستای عزیز، ما امیدوار هستم که ویدیوهای آینده از ما رو نیز لایک کنین و ویدیو امروز رو خوب لایک باران کنین دوستای عزیز. دیگه به خاطر به افتخار روز دروغگویا دیگه بلده همگی شما التماس دعا دارم عزیزای دل. بازم در اخیر معذرت می‌خوایم، ببخشین که شاید بعض شما دوستا احساساتی شده شین با دیدن از این ویدیو، امیدوارم منو ببخشین. دیگه ای بود برنامه امروز ما عزیزا. تا برنامه بعد یا ولاگ بعد شما رو به الله بنیاز میسپاریم. شب و روز شما بخیر. خداحافظ شما.